ناظرين خبر آهي پاڻي جي کوٽ جي حوالي سان ڪرمپور کرڙو شاخ ۾ پاڻي جي کوٽ خلاف مختلف ڌرين پاران جماعت اسلامي صوبائي اڳواڻ مولانا عبدالحفيظ بجاڻي، لطف علي بجاڻي، غلام حيدر ميراڻي، وزير خان بجاڻي، ميان داد بجاڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪرمپور ڀرسان الاهي بخش بجاڻي لاڙو وٽ روڊ بلاڪ ڪري انڊس هاء وي تي هڪ ڪلاڪ ڌرڻو هنيو ويو آهي. ڌرڻي ۾ شريڪ اڳواڻن ۽ ڪارڪنن علائقي واسين پاڻي کوٽ خلاف سخت نعريبازي ڪندي حڪمرانن کان پاڻي جي گهر ڪئي آهي. جي ناظرين اوهان سان پاڻي کوٽ جي حوالي سان خبر جي آگاهي شيئر ڪيون پيا. ڪرمپور کرڙو شاخ ۾ پاڻي کوٽ خلاف مختلف ڌرين پاران جماعت اسلامي صوبائي اڳواڻ مولانا عبدالحفيظ بجراڻي، لطف علي بجراڻي، غلام حيدر بجراڻي، وزير خان بجراڻي، ميان داد بجراڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪرمپور ڀرسان الاهي بخش بجراڻي لاڙو وٽ روڊ بلاڪ ڪري انڊس هاء وي تي ڌرڻو هنيو ويو آهي. ڌرڻي ۾ شريڪ اڳواڻن، ڪارڪنن ۽ علائقي واسين علائقي ۾ پاڻي کوٽ خلاف سخت نعريبازي ڪندي حڪمرانن کان پاڻي جي گهر ڪئي آهي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز ڪرمپور.